اے زندگی جدا تھیوݨ واسطے بݨی ہے۔ آپ فرمیندن، او لݙ ڳیا محرم راز دلیں دے، تے نال جنہاں دے رلاں، آپ ستے ونڄ رنگ محلاں، تے ساکوں چھوڑ کلھا، نہ کوئی حال پچھے نہ ݙیوے، تے نہ آس امید تسلا، غلام فرید ملسوں تݙاں جݙاں میل ملیسی اللہ۔ فرمیندن لوگو، اے دنیا جدا تھیوݨ واسطے بݨی ہے۔ اینجھے اینجھے لوگ جنہیں کوں اساں زندگی کوں وی زیادہ محبت کریندوں، انہیں کوں اپݨے ہتھیں نال قبرستان دفنا تے امدوں، قبر دے حوالے کر تے امدوں۔ اتھاں محمد بخش وی فرمیندن، آہدن کوئی مسافر گھر توں ونڄے تاں او وی شام کوں واپس لوٹ امدے، پرندے سویرے ونڄن، شام کوں واپس اپݨے گھونسلے اچ آ ویندن۔ لیکن محمد بخش فرمیندن، عیداں تے شبراتاں آیاں، سارے لوگ گھراں نوں آئے، او نی آئے محمد بخشا جیکوں آت ہتھی دفنائے، جیکوں اساں اپݨے ہتھ نال دفنا تے امدوں۔ میرے دوستو، کہیں وی پلٹ تے واپس نہیں امدے۔ انسان دی زندگی انتہائی مختصر ہے، انتہائی بے وفا ہے۔ تے موت اللہ دا بݨایا ہوا او قانون ہے، جینجھی موت فقیر کوں امسے، اونجھی موت بادشاہ کوں امسے۔ جینجھی قبر غریب دی بݨسے، اونجھی قبر امیر دی بݨسے۔ جینجھا کفن غریب دے ٻال دا ہوسے، اونجھا کفن امیر دے ٻال دا ہوسے۔ جینجھی قبر بادشاہ دی ہوسے، اونجھی قبر فقیر دی ہوسے۔ تاں میرے دوستو، موت دے اڳوں کہیں دا زور نہیں چڑھدا، موت دے اڳوں کہیں دا وس نہیں چڑھدا۔ تاں میرے دوستو، اے زندگی دی حقیقت ہے۔ اے دنیا جدا تھیوݨ واسطے بݨی ہے، اے دنیا فنا تھیوݨ واسطے بݨی ہے۔ آؤ، خالق بے نیاز کوں پچھدوں، پروردگار، ساکوں جو اے دنیا اچ پٹھی، اے زندگی ݙتی، زندگی دے بعد دا موت بݨی، آخر ساݙی زندگی دا مقصد کیا ہے؟ پروردگار، اساں ایں دنیا اچ کیا کرݨ آیوں؟ اساں ایں دنیا اچ بے تحاشا دولت کماوݨ آیوں؟ اساں ایں دنیا اچ بے تحاشا شہرت کماوݨ آیوں؟ آخر ایں زندگی ساݙا مقصد کیا ہے؟ تاں پروردگار فرمیندے، انسان، میں تیکوں ہیں سانگوں پیدا کیتم، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اے انسان، تیری زندگی دا مقصد اے ہے، توں ایں دنیا اچ میݙا ذکر کر تے میݙی عبادت کر، میکوں یاد کر، میکوں سجدے کر، میݙی عبادت کر۔ اتھاں ہک سوال اٹھدے، پروردگار، اے پوری کائنات تاں ہے تیرا ذکر واسطے، اے پوری کائنات تاں ہے تیکوں یاد کرݨ واسطے۔ پروردگار، فرشتے ہن، ملائکہ ہن، جن ہن، پوری کائنات تیکوں ہر وقت یاد کریندی پئی ہے۔ اور توں آہدیں میں انسان کوں وی ہیں سانگوں بݨائے، جو انسان وی میݙا ذکر کرے، انسان وی میݙی عبادت کرے۔ پروردگار، پوری کائنات دے ذکر اچ تے انسان دے ذکر اچ کوئی خاص ڳالھ ہے؟ اے جملے سݨ تے تہاݙا ایمان تازہ تھی ویسے۔ تاں جواب آندے، بالکل، میں رب ہاں، میں خالق ہاں، میں مالک ہاں۔ پوری کائنات میکوں یاد کرے، میں ہنیں کوں یاد کراں یا نہ کراں، میں کوئی سوال نہیں پچھ سڳدا، میں کوئی ڳالھ نہیں کر سڳدا۔ میں رب ہاں، فرشتے میکوں یاد کرن، میں انہیں کوں یاد کراں نہ کراں، لیکن انسان، تیݙی ذات نال وعدہ ہے، انسان، تیݙی ذات نال وعدہ ہے، توں بھلے ساری زندگی میݙے در کنوں دور رہیا ہوویں، بھلے ساری زندگی میݙے چوکھٹ کنوں دور رہیا ہوویں، اے انسان، تیݙی ذات نال وعدہ ہے، زندگی دے کہیں کونے اچ، زندگی دے کہیں سفر اچ، توں جینجھے ویلے وی دنیا کنوں تھک ترٹ تے، دنیا کنوں مایوس تھی تے، ہک دفعہ میݙی چوکھٹ تے امسیں، توں اللہ کر تے میکوں یاد کریسیں۔ اے انسان، تیݙی ذات نال وعدہ ہے، توں زمین تے میکوں یاد کریسیں، میں رب اونجھے ویلے تیکوں یاد کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے دوستو، اے وعدہ انسان نال کیتا ڳئے۔ اے انسان، توں جینجھے ویلے میکوں یاد کریسیں، میں اونجھے ویلے تیکوں یاد کریساں۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ رب فرمیندے، انسانو، تہاݙی زندگی دا مقصد اے ہے، تساں ایں دنیا اچ میکوں یاد کرو، میݙی عبادت کرو، میکوں سجدے کرو، میݙی ذات کوں راضی کرو۔ ہیں سانگوں حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمیندن، سٹ سک غیر خدا دی، سب شے وہم خیال، کتھ لیلیٰ کتھ مجنوں، کتھ سوہݨی مہیوال، ٻاجھوں احد حقیقی، کل شے عین زوال۔ آپ فرمیندن، انسان، ہر شے فنا تھی ویسے، ہر شے خاک اچ مل ویسے، لیکن فرمیندن، ہر یوم بسر حدید وے، ہر وقت یار دی دید وے، خلقت کوں جیندی ڳول وے، ہر دم فرید دے کول وے۔ لیکن جیندا دل اللہ دی ذات نال جڑ ویندے، باقی ہر شے کوں فنا اے، اوں شے کوں بقا مل ویندی ہے۔ سبحان اللہ۔ میرے دوستو، اپݨے دل کوں اللہ دی ذات نال جوڑو، اپݨے دل کوں خالق دی ذات نال جوڑو۔ اے دنیا انتہائی مختصر سفر ہے، ساکوں کوئی پتہ نہیں چلدے ساہ کینجھے ویلے رک ونڄن، اے روشن چہرے کینجھے ویلے قبرستان دے حوالے تھی ونڄن۔ امام غزالی لکھدن، ہک درویش، ہک فقیر ہک جگہ تے ٻیٹھا ہا تے اتھوں ہک مسافر گزرے۔ مسافر گزریس، بڑے لمبے سفر توں آندا پیا ہا تے درویش کوں پچھس، اے درویش، اے تاں ݙس آبادی کیڑھے پاسے ہے؟ درویش نے آکھیا، سئیں، میں اڳوں ونڄ تے کھٻے مڑ ونڄ، آبادی، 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 آبادی۔ او مسافر اڳوں ڳیا، کھٻے مڑیا، اڳوں جو ڳیا، اڳوں سارا قبرستان، قبرستان ہی قبرستان۔ او مسافر بڑا پریشان تھیا، واپس آیا کہ درویش، مسافریں نال ای مذاقاں، میں تاں پچھم آبادی کتھاں ہے، توں میکوں قبرستان دا پتہ ݙسی۔ اوں درویش آکھے، میں مذاق نہیں کیتی، تیں پچھے آبادی کیڑھے پاسے، تاں میں تیکوں قبرستان ݙسے۔ اوں آکھے، درویش، قبرستان کݙݨ کنوں آبادی بݨ ڳئی ہے؟ اوں درویش نے آکھیا، میݙی 60 سال دی عمر ہے، میں وݙے وݙے لوکیں کوں ہیں قبرستان اچ آمدا ݙٹھم، بادشاہیں کوں آمدا ݙٹھم، درویشیں کوں آمدا ݙٹھم، فقیریں کوں آمدا ݙٹھم، تخت والیں کوں ݙٹھا آمدن۔ میں وݙے وݙے لوکیں کوں ہیں قبرستان اچ آمدا ݙٹھم، لیکن اڄ تاݨی ہیں قبرستان کوں کہیں کوں ویندا کینمی ݙٹھا، کہیں کوں ویندا کینمی ݙٹھا۔ تاں میݙے نزدیک سب توں وݙی آبادی ایہا ہے جتھاں آخری آرام گاہ ہے۔ وقت دے سکندر وی اتھائیں ہن، وقت دے درویش وی اتھائیں ہن، وقت دے فقیر وی اتھائیں ہن۔ تاں میݙے دوستو، اے دنیا جدا تھیوݨ واسطے بݨی ہے، فنا تھیوݨ واسطے بݨی ہے۔ خدارا اپݨے دلیں کوں، اپݨے دل دے حال کوں بدلو۔ اڄ ساݙا معاشرہ بھاویں شہر ہوون یا بھاویں ساݙے دیہات ہوون، خدا دی قسم ݙیکھ تے ݙکھ تھیندے، دل پھٹدے۔ اڄ ساݙا معاشرہ نفرت دی آگ اچ جلدا پئے، نفرت دی آگ اچ پلدا پئے۔ خدا دی قسم، چھوٹے چھوٹے ڳالھیں تے کئی کئی عرصہ گزر ویندے، کئی کئی سال گزر ویندن، اساں ہک ٻئے نال الیندے نسے، ہک ٻئے دے شکلاں ݙیکھݨ نسے پسند کریندے۔ میں روز اپݨے وسیب دے حال لینداں۔ میݙے دوستو، اڄ ہوں، کل کینا ہوسوں۔ کئی سارے اتھوں دے چہرے قبرستان دے حوالے تھی ویسن۔ خدا دے واسطے ہک ٻئے کوں معاف کرݨ سکھو، ہک ٻئے دے غلطیاں کوں برداشت کرݨ سکھو، ہک ٻئے دے لہجے کوں معاف کرݨ سکھو۔ کوئی پتہ نہیں روشن چہرے کینجھے ویلے قبرستان دے حوالے تھی ونڄن۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ فرمیندن، خاک دے وچ دی خاک ویسوں، رہ ویسن قبراں دے ایرے، غلام فرید مرݨ دے بعد مک ویسن جھڳڑے جھیڑے۔ آپ فرمیندن، انسان جنازے دی پہلی صف وچ دشمن وی کھڑے ہوسن، دوست وی کھڑے ہوسن، اپݨے وی کھڑے ہوسن، پرائے وی کھڑے ہوسن۔ سارے دی زبان تے ایہا دعا ہوسے، پروردگار ایں میت دی بخشش فرما، ایں میت دی بخشش فرما۔ اونجھے ویلے دشمنیاں ختم تھی ویسن، دوستیاں ختم تھی ویسن۔ تاں میݙے دوستو، اے زندگی دی حقیقت ہے۔ ہیں سانگوں ہیں دنیا اچ، ہیں زندگی اچ ہک ٻئے کوں معاف کرݨ سکھو، ہک ٻئے دے غلطیاں کوں برداشت کرݨ سکھو۔ اے دنیا امتحان دا ناں ہے۔ اڄ میں ہک حدیث سݨاوݨ چاہساں، کیونکہ اولاد دا غم سب توں وݙا غم ہے۔ اے آزمائش جیں بندے تے آندی ہے، صرف اوہو سمجھ سڳدے۔ میرے دوستو، ہک حدیث قدسی ہے۔ اللہ تعالیٰ جل جلالہ جیڑھے ویلے کہیں بندے تے امتحان پٹھیندے، مشکل وقت پٹھیندے، تاں پروردگار عرش کنوں فرشتیں کوں لہیندے، آہدے میݙے فلاں بندے کرے ونڄو، ہوندا حال ݙیکھ تے آؤ، ایں مشکل وقت اچ ہوندی زبان تے شکوہ ہے یا شکر ہے؟ او فرشتے عرش کنوں لہندن، ہوں بندے دے چہرے کوں ݙیہدن، ہوندی زبان کوں ݙیہدن۔ اگر ہوندی زبان تے مشکل وقت اچ شکر ہوندے اللہ سئیں دا، او فرشتے واپس ویندن، آہدن پروردگار تیݙا فلاں بندہ تیݙے فیصلے تے راضی ہے، تیݙے فیصلے تے خوش ہے۔ تاں پروردگار آہدے انسانو، اے فرشتو، گواہ تھی ونڄو، اڄ اے بندہ میݙے فیصلے تے راضی ہے، روز قیامت میں ہیندے اعمال تے راضی ہوساں، ہیندے اعمال تے راضی ہوساں۔ تاں میرے دوستو، امتحان دا وقت ہے، اے مشکل دا وقت ہے، جنہیں دے آپݨے دنیا توں وچھڑ ڳئن، ساݙی دعا ہے پروردگار انہیں کوں صبر جمیل عطا فرماوے۔ ایں اوکھے وقت انہاں دی زبان تے شکر رہوے تے کوئی زبان تے شکوہ نہ آوے، کوئی زبان تے اینجھا لفظ نہ آوے۔ امتحان دا وقت ہے۔ پروردگار آقائے دو جہان دے صدقے، شہدائے کربلا دے صدقے انہیں کوں صبر جمیل عطا فرماوے۔ تاں میرے دوستو، ایہا مختصر جئی التجا ہے، مختصر جئی تہاکوں ایہا درخواست ہے، خدارا اپݨے دلیں دے حال کوں بدلو، دل دی کیفیت کوں بدلو۔ کوئی پتہ نہیں کینجھے ویلے اے روشن چہرے قبرستان دے حوالے تھی ونڄن، کینجھے ویلے اے جوانیاں قبرستان دے حوالے تھی ونڄن۔ خدارا اساں قبرستان دے حوالے تھی ویسوں، ساݙے کردار زندہ رہ ویسن، ساݙا ناں زندہ رہ ویسے۔ ہیں سانگوں ایں زندگی اچ ہک ٻئے کوں معاف کرݨ سکھو، ہک ٻئے دے غلطیاں کوں برداشت کرݨ سکھو۔ رشتیں دا حیا کرݨ دی توفیق عطا فرماوے۔ پروردگار ساکوں ہک ٻئے دا احترام کرݨ دی توفیق عطا فرماوے۔ تے قرآن پاک دا اے پیغام، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ پروردگار ساݙی زندگی دا مقصد ایہو بݨائے، اساں ایں زندگی اچ اپݨے رب کوں راضی کروں تے اپݨے رب دی عبادت کروں۔ پروردگار ساݙے دلیں کوں اپݨی محبت نال منور فرماوے تے ساݙے نوجوانیں دے سینے اچ آقائے دو جہاں دے عشق دے چراغ روشن فرماوے۔ ساݙی زندگی دا ہک ہک رخ پروردگار بدل ݙیوے تے اپݨی پاک بارگاہ اچ جھکاوے۔ اللهم إني أسألك وأتوجه إليك بمحمد نبي الرحمة، يا محمد إني قد توجهت بك إلى ربي في حاجتي هذه لتقضى۔ اللہ تعالیٰ جل جلالہ جتنے عالم حضرات، مشائخ حضرات، تمام لوگوں نے اپݨی حاضری پیش کیتی، پروردگار سب دی حاضری کوں اپݨی خاص پاک بارگاہ اچ قبول فرماوے تے سب دا آوݨ اپݨی خاص پاک بارگاہ اچ قبول فرماوے۔